سلام نعم تخاتلتنا إذا مدب كما يتخونوا كما اللهم مساهم زلخو خمتلو من حواهم كريه كل جزء أبز channel نقربوا نجار نحراليو كل جزء أب جزانا زدلنا نجارات يخونوا ويون أب جزانا ريموديل أب نقولوا قال كافت عود سرحين أباهم شرز قبري بما قد سلمه نخلهم سابورت تقبرهم تتابعني أنا طريقتكم توبن أزيا خمسكناكم دلي نلومي انت يحزلكم متيلو تسبب زمسلنا جزانا أب حدا وتاخنسو كما يقفح كم زخون إذن رئيس لنا ناي كشنة ريموديليني داينين رومن اتكشنن من مفلا ليس لزلو نتخشنة تسبب كم زخون غيروا مالتي السطر عيد يكون دما اتكشنة نافتي نواي من دا كنزت مت نافتي داينين روم زلو حقوه هيبوس لزلو نتكشنة تسبب ويكان اشتاي كم سلو قيلو زينا كدم ستاندرز تسرحو قينو أبز بلان كنا زلنا بقر نتي داينين رومن كوم دما مستخشنا زلو من دقلك أهم زدرعي كون دلو فركي نعو علينا كم بحدش مستي نواي من دق ويكا مستي بوتاناتو كنكي رينا مالتي أبزي كنقور زلنا من البات ريموديل كنبل كلنا إذا فينيسترا زون نعو عاتينا قال أخل فينيسترا سلزلو اتي إل شيب كرتنايتي كابنت كنكي رينا مالتي زي معصو ناي بيزمنت زوردون كومو دايركشن غيرنا ستريت كم نورد كنغورينا سلازي ناي قدم زنبره كفرس كله لك اهم ستريو زلهم بتحتيو قال او خلو توسخي سرح صنيحو مالتي تايرام غيرم ديمو خيغورو تراي حدش كم بحد سريحو مالتي ابلعلي شتراك بمغبر ياتنا قدم زنبره خي عليو وي زخونه ነገር ከይገበሩ أو خلو زي بانل زدرعكم دلو اتي ستينلس ستيل كوينو ناي مايكروويف ناي ستوف سخون نطار كينه تردد قامولي ازي دمات ناي قدم وول بيبر كنسو ازي بانل تطقيمهم لزلوها دبل بانل تطقيمهم نتناي قدم كبر نمغوار حدش بانلون ابرسي دريبهم له مالتي سلازي اتي زنبره مجمريا ديمو مغباري ديمو هنقبر كلنا دما أوز صرحنا زير أنا يو وي زير دي حسبنا بلان غيرنا يخيلي قالكاو إذا تريو زلهم إلكتريك لاين على مونغو بتمنى تخيلوا نافت بدروم نحلف كومدما ناي هيتين لاين ناي ماي تسرح ويكا ستيم ورر هيرر سلازنبره اتينا تو رادياترون كن آلي سلازنبرنا أب من قدي من صنيحي مالتي سلازي ريموديل كتقبر كلها بزوح دي حسب كات صنحالو السخانة تجزيها يوستلكا ويك أتوسع سرعي خون مالتي أما ندق زنا إحنا قرات مبار بعيننا حساب زيرانا يو ويون تبلانت ناتو تسيل ديزاين أنت زيها لنا أنت أيكم زلوا كم فولتو أين خلينا مستخفت ترايز فلت سلازي مبار اتزنبره فريسو تناي قدم ولا كوت صبو ملكو أكشن أنت نبره جن اتي دايركشن ناتو ونتي جزا بقفح كتكمل تجبو أو خلو نيرو مالتي سلازي السفحات نايت جزا برهان كاتو خمس خيلن مسافحن كما كم زخون أب كشنا هنكير كلنا بزحات نقرات اللوهم فلتم زقبانا سايز نايت خشنا عقنو براند ندليو اتي ستوف اتي ماي أبي كم زخون ناي غاز لاين أبي كم زخون ناي فريج كومرما اتي أول نتكملو أب كندي بوتا هنقبرهم زلنا وساني إذا لك أتريوا زلهم اتي ستريب انجايتي ناي كلام زنبره زتقاملو زنبرو اولد ستايل مندقي نعو بمعلاي دما نت زنبره علينا كم بحد ستراكشر غيره فريم تسريحو نتي نحنا ندليو بوتا ويكات ندليو ديزاين كنسرحو خيلنا مالتي اذا مستخفته كساب كندي صفحات نايت غزان كوم دما برهان نايت خشنن ياتو مالتي داينين روم تراي طاولا محلف زي بلا ندحرنيرا زمن دا ازم استالي كم توساخي ايلاند سريحنا دي ويون تنحنا ندليو كابنت نافت صقع من داب بمصقع اخل بوتا خنركب نخيل سلازي اتناي قدم سرارحا نيشتي كشنت مسل زنبرت اتا خشنه بوتا دي كونت نيسا اتي سرارحا ديزاين فولي سلازنبري مالتي سلازي ويست زخون بوتا يلن كلنا بطقمنا وعلنينا اتي زفرس مسفرسه اتعقناتنا فريتنا دما كندي كابينت كمزدلينا كابينت كنبل كلنا زتفلالي سايز الله ازي نايل علواي مالتي وول كابينت ويكا بيس كابينت تواهلهم كايسو بيس كابينت ستاندرد وكا تغونه
ዋላ ናይ ዎል ካቲ ኣብ መንደቕ ዝጽጋዕ ድማ ካብ 36 42 ኢሉ እቲ ሳይዝናቱ ቁመትን ይፈላለ ማለት እዩ። ከም ብራኸ ናይቲ ገዛና ድማ እቲ ሲሊናትና ንሕና ንጥቀሞ ካቢነት እውን ማዕሪኡ ክኸውን ይኽእል ማለት እዩ። ስለዚ ስለምንታይ ዝሓፅር ካቢነት እንድሕር ኢልና እቲ ካቢነት ዝሓፅር 30 ስለ ዝትጥቀም እዩ። ነዊሕ ካቢነት እንድሕር ኢና ከዓ እቲ ሲሊናትና ሃይ እንድሕር ኮይኑ እቲ ነዊሕ ካቢነት ናይ 36 ወይ 42 ቁመት ዘለዎ ካቢነት ክንጥቀም ንኽእል ማለት እዩ። ስለዚ እቲ ናትና ሲሊን ወይ ከዓ እቲ ብራኸ ናይቲ በሎፎን ናትና እሱ ወሳኒ እዩ። ተዋሓደ ኣብ መንጎ ክልቲኡ ናይ ቤዝ ካቢነትን ናይ ዎል ካቢነትን ተዋሓደ 19 ኢንች ጋፕ ወይ ከዓ ፍልልይ ክህልወና ይግባእ። ምክንያቱ ኣትሊስት ተዋሓደ ናይ ዝኾነ ነገር ኮፊ ማሽን ድዩ ወይ ናይ ጁስ ማሽን ድዩ ዝኾነ ነገር ኣብ ትሕቲኡ ክነቕምጥ ምስ ንደሊ እቲ ናቱ ስፍሓት ወይ ከዓ ናቱ ብራኸ ኣገዳሲ ኣቑሑት ኣብ ትሕቲኡ ዝቕመጥ ክፀበና ይኽእል ማለት እዩ። ስለዚ እቲ ሚኒማም ዝበሃል 19 ፍልልይ ክህሉ ኣለዎ ማለት እዩ ኣብ ካውነርቶፕን ኣብ መንጎ ቤዝ ካቢነትን ኣብ መንጎ ዎል ካቢነትን ማለት እዩ። ስለዚ ከምዚ ብምግባር እቲ ናይ ኤሌክትሪክ መስመራት እውን ከምኡ ኣብ መንጎ ስለ ዝፀንሐ እቲ መስመር ኤሌክትሪክ እውን ክቕየር ነይርዎ ናይ ግድን ማለት እዩ። ስለዚ ኣብ ናይ ምስራሕ ኣብ ዴሞሊሽን ዝጠፍእ ግዜ ይበዝሕ ካቢነት ኢንስታል ናይ ምግባርን ንምስርሑን ማለት እዩ እሞ ኩሉ ተወዲኡ ምናልባት ኣብ ፍሎር እውን ከምኡ ከጋጥም ይኽእል እዩ። እቲ ንመርፆ ካቢነት መሪፅና ሕብሩ፣ ከለሩ፣ ዲዛይኑ መሪፅና ምስ መፀና ድማ ከም ዝትሪእዎ ዘለኹም ኢንስታል ይኸውን ማለት እዩ። ኣብ ክሽነ መልክዕ ክሳብ ክንደይ ከም ዝቕይር እሱ ናይ ክራውን ሞልዲን ዝበሃል ብላዕለዋይ ክፋል ዝግበርን ከምኡ ድማ ኣብ ታሕተዋይ ክፋል ናይቲ ካቢነት ናይ ላይት ራሊን ተባሂሉ ዝፅዋዕ ናይ ትራኪን ላይት ኣብኡ ብታሕቲ ቤዝ ዝኾነ ፍሬም ኣሎ። እሱ ድማ ንዑ ምስ ንገብረሉ ድማ ሞር ነቲ ዲዛይን ናይቲ ካቢነት የፀብቆ ማለት እዩ። እዚ ክራውን ሞልዲን እዚ መብራህቲ ብምውሳኽ ንሕርናትና ዲዛይን ጌርና ላይት ኤልዲ ላይት ጌርና ድማ ነቲ መልክዕ ናይቲ ዲዛይን ክነሐድሶ ወይ ከዓ ክነፀብቆ ንኽእል። ምናልባት እሱ እውን ዴኮሬሽን ላይት ስለ ዝኾነ እሱ ጥራይ ደይኮነ ከዓ ዲም ላይት ጌርና ኣብ እንደልየሉ ብርሃን ክንውልዖ ንኽእል ማለት እዩ። ስለዚ ካቢነት ማለት ከዓ ክሽነኻ ብርሃን እንድሕር ሃልይዎ ንኽሰርሓሉ ኮነ ወይ ከዓ ንዝኾነ ኮፍ ክትብለሉ ኣዝዩ ፎኪስ ይኸውን ማለት እዩ። ስለዚ ስፍሓት ዘይኮነ ዘገድሰና እቲ ዘለና ቦታ ከመይ ጌርና ተጠቒምና ብርሃን ዘለዎ ቦታ ይኸውን ማለት እዩ። ኣብ መወዳእታ ከም ትሪእዎ ዘለኹም ምልክዕቲን ብርሃን ዘለዎን ዴኮሬትድ ክሽነ ኮይና ኣላ። ምናልባት ከምዚ ዓይነታት ዘለኩም ኣብ ገዛኹም ናትኩም እውን ከምዚ ክኸውን ብምእማን ክትቅይርዎን ትኽእሉ ኢኹም። ሳምታይምስ ክሽነ ርኢና ወይ እውን እቲ ዲዛይን ኣሰራርሓ ርኢና ኣብ ገዛ ንገዝኣሉ ግዜ ዕንቅፋት ክኾነና ይኽእል እዩ። ኩሉ ግዜ ግን ንሕና ብንደልዮ ስለ ዝስራሕ ተሰሪሑ ዝፀንሐና ኩሉ ግዜ ኣየዕግበናን እዩ። ስለዚ ኣብ ገዛ ትሪእሉ ንምግዛእ ትሪእሉ ግዜ ባዕልኹም ከምቲ ትደልይዎ ክትቅይርዎ ከም ትኽእሉ ፈሊጥኩም እቲ ንዓኹም ዘዋፃእኩም ነገራት ክትገብሩ ኩሉ ግዜ ኣነ ዝላወወይ። ስለዚ ከምዚ ዓይነታት ሓሳባት ስራሓት ክትርዩን ክተስርሑን ምስ ትደልዩ ገሬ ፕሮዳክሽን እዚ ዩቱብ ቻናል ዝጥቀመሉ እዩ። ኣነ ዝነብረሉ ከዓ ኣብ ከተማ ፊላደልፊያ ስለ ዝኾነ ከምዚ ዓይነታት ሓሳባት ክትወስዱ ወይ እውን ክትስርሑ ምስ ትደልዩ ኣብ ቦታ ኮመንት ፃሓፉለይ። ርእይቶኹምን ሓሳብኩምን እውን ምክፋል ኣይትረስዑ። ነቲ ዘለኩም ሃናፂ ርእይቶታት ሓጋዚ ክሳብ ዝኾነ ላይክ እንድሕር ጌርኩሞ ሼር ጌርኩሞ ከዓ ነዚ ቻነል ንኽዓቢ ስለ ዝሕግዝ ምናልባት ነዚ ቪድዮ እዚ ብምርኣይ እውን ሓሳባት ክህልዮም ዝኽእል ሰባት ክህልው ስለ ዝኽእሉ ሼር ምግባር እውን ኣይትረስዑ። ኩሉ ግዜ ኣብዚ ዘቕርቦ ስራሓት እንድሕር ሃልዩ ስራሓት ገዛና ኣብ ገዛ እንጥቀመሎም መሳርሒታት ኮኑ ወይ እውን ሓሳባት ናይ ስራሕ ሼር ዝገብረሉ እዩ። ስለዚ ምናልባት ሓደስቲ እንድሕር ኮንኩም ሰብስክራይብ ብምግባር ኣብ ቀፃሊ ዝሰርሖም ቪድዮታት ኣብ ግዚኡ ክመፅኹም ይኽእሉ እዮም። ስለዚ ደቂ ዓበይቲ ናይ መሬት ተቐይሩ፣ ካቢነት ተቐይሩ፣ መብራህቲ ተቐይሩ ከመይ ዝበለ ምልኩዕ ክሽነ ኮይኑ ኣሎ ማለት እዩ። ስለዚ ከምዚ ዓይነታት ክሽነኹም ባዝሮምኩም ናይ ገዛ ሪሞደሊን ክተስርሑ ምስ ትደልዩ ኣብ ፊላደልፊያን ከባቢያን ትነብሩ ክትረኽቡን ትኽእሉ ኢኹም።
ኣብ ርሑቕ ቦታ ዘለኹም ድማ ሓሳባት ብምውሳድ ካብዚ ዝኾነ ኣይድያ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም። ኣብ ቀጻሊ ሰላም